السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم وعلى آله وأصحابه أجمعين. مەغرىبتىن مەشرىققىچە مۇھاجىرەت دۇنياسىدىكى ئۇيغۇر خەلقىنىڭ ئازادلىقى، نىجاتلىقى ئۈچۈن تىرىشىۋاتقان پۈتۈن يەر شارىدىكى ئۇيغۇر تەشكىلاتلىرى ۋە ئۇيغۇر تەشكىلاتلىرىنىڭ رەھبەرلىرى ۋە چەت ئەل ۋەتەن ئىچىدىكى پۈتۈن خەلقىمىزنىڭ ئۆزىنى زۇلۇمدىن، ئاسارەتتىن، قۇللۇقتىن قۇتۇلدۇرۇلۇشقا تىرىشىۋاتقان بارلىق ئەزىز خەلقىم، سىلەرگە ئاللاھنىڭ گۈزەل سالاملىرى بولسۇن. ھازىرقى ساباھ بامدات نامىزىنىڭ دەل ۋاقتىدا جانلىق يېيىنغا چىقىپ قېلىشىمدىكى جىددىي سەۋەب، مەن بامداتنىڭ تېخى سۈننىتىنى ئوقۇۋاتاتتىم. مۇشۇ ۋاقىتتا بىر تېلېفون كەلدى. تايلاندتىكى 54 قېرىندىشىمىزنى بىلىسىلەر. 10 يىلغا يېقىن ئۇ يەردە بىر نەچچىسى ۋاپات تاپتى، يېتىۋاتىدۇ. خىتايلار بۈگۈن ھازىرنىڭ ئۆزىدە تايلاندتىكى قېرىنداشلىرىمىزنىڭ ئۆزىنى ئىمزالىتىپ، بىر نەرسە جەدۋەللەرنى تەييارلىتىپ، خىتايغا ئۆتكۈزۈپ بېرىش تەييارلىقىنى جىددىي ئىشلەۋېتىپتۇ بۈگۈن مانا. تايلاندتا ما يەردىكىدىن 6 سائەت بۇرۇن تاڭ ئاتىدۇ، ئا يەردە پېشىندىن ئۆتەپ بولغان بولۇشى مۇمكىن. بۈگۈن تايلاندتا، تايلاند ھۆكۈمىتى 10 يىلدىن بېرى تايلاندتا تۇتۇپ تۇرۇلۇۋاتقان قېرىنداشلىرىمىزنى خىتايلارغا جىددىي ئۆتكۈزۈپ بېرىش تەييارلىقلىرىنى ئىشلەپ بىر يەرلەرگە ئەپ كېتىۋېتىپتۇ قېرىنداشلىرىمىزنى. جىددىي ھالەت. شۇڭا ئۇ قېرىنداشلىرىمىزنىڭ پۈتۈن تەلىپى بىر سالام تېلېفون ئالاقىسىگە چىقالىپتۇ. شۇڭا رابىيە قادىر خانىم، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ يېڭى رەئىسى تۇرغۇنجان ئالاۋۇدۇن قېرىندىشىمىز، ئامېرىكىدىكى تەشكىلاتلار، قۇززات ئالتاي، ھىدايەتۇللا ئوغۇزخان ھاجىم، تەشكىلاتلار بىرلىكى، سېيىت ئەپەندىم، مۇشۇ دۇنيادا مەغرىبتىن مەشرىققىچە پۈتۈن ئۇيغۇر تەشكىلاتلىرى، پۈتۈن خەلق قولىمىزدىن كېلىدىغان ئىمكانىيەتلەردە دۆلەتلەر بىلەن كۆرۈشىدىغان دىپلوماتىي سۆھبەت بولسا، دىپلومات بىلەن كۆرۈشۈپ، دەرھال تايلاند ھۆكۈمىتى بىلەن شۇ قېرىنداشلىرىمىز ھەققىدە جىددىي ئالاقىگە ئۆتۈشۈڭلار ئىنتايىن زۆرۈر. 10 يىلغا يېقىن مۇھاجىرەتتە شۇ قېرىنداشلىرىمىزنىڭ ئازادلىقى، نىجاتلىقىنى كۈتتۇق. ئەمدى بولغان ۋاقىتتا خىتاي ئەپ كېتىپ قېلىپ قالسا، پۈتۈن چەت ئەلدىكى تەشكىلاتلارنىڭ يۈزى، ئابرۇيىغا، ھەممىگە تەسىر يېتىشتىن باشقا، پۈتۈن ئۇيغۇر خەلقىگە بىر ئۈمىدسىزلىك دولقۇنى ئەپ كېلىدۇ. خىتايلار غەلىبە قىلىدۇ، ئۇيغۇرلار قان يىغلاپ قالىدۇ. شۇڭا ئەزىز قېرىنداشلىرىم، ھازىر پۈتۈن جىددىي تەشكىلاتلار بۈگۈن دۆلەتلەر بىلەن كۆرۈشىدىغان مۇناسىۋەت بولسا مۇناسىۋەت قىلىش، تەشكىلاتلار نامايىش ئورۇنلاشتۇرىدىغان ئىش بولسا، ياۋروپادىكى، ئامېرىكىدىكى، تۈركىيەدىكى پۈتۈن خەلقىمىز بۈگۈن بىر قېتىملىق ۋاقتىڭلارنى ئاجرىتىپ، تايلاند كونسۇلىنىڭ ئالدىدا جىددىي نامايىش ھەرىكىتى تەشكىللەپ، تايلاندتىكى قېرىنداشلىرىمىزنى خىتاينىڭ قولىغا ئۆتكۈزۈلۈپ قېلىشتىن جىددىي قولىمىزدىن كېلىدىغان سەۋەب، قانداق سەۋەب كەلسە، شۇ سەۋەبنى ئىشلىتىپ، بۈگۈن جىددىي ھالەتتە شۇ قېرىنداشلىرىمىزنىڭ تەلەپلىرىنى ئورۇنداشقا تىرىشتى. شۇ قېرىنداشلىرىمىز يىغلاپ تۇرۇپ مەندىن تەلەپ قىلدى. مەن بامدىتىمنىمۇ قۇنۇت ئوقۇيتتۇم، دۇئايى قۇنۇت ئوقۇيالمىغان ھالەتنىڭ ئۆزىدە سىلىگە گەپ قىلىپ تۇرۇۋاتىمەن، ئەزىز قېرىنداشلىرىم. شۇڭلاشقا مۇشۇ قېرىنداشلىرىمىزنى خىتايغا كېتىپ قالسا بولمايدۇ. ھەرگىز بولمايدۇ. 10 يىلغا يېقىن بىز ساقلىدۇق. 10 يىلغا يېقىن ئۇ قېرىنداشلىرىمىز ئۈمىد كۈتتى. نەچچىسى ۋاپات تاپتى. بۈگۈن خىتايلار، بىللە كەلگەن خىتاي ساقچىلىرى، تايلاند ساقچىلىرى ئۇلارنى مەجبۇرىي تۇتقۇزۇپ، ئاشۇ خىتايچە بىر ئىمزالارنى خىتايغا ئۆتكۈزۈپ بېرىدىغان جەدۋەللەرنى مەجبۇر ئاشۇ قوللىرىنى باستۇرۇپ، ئىمزالاتتۇرۇپ، بۈگۈن خىتايغا ئۆتكۈزۈپ بېرىش ھەرىكىتىنى جىددىي باشلاۋېتىپتۇ. شۇڭا بۈگۈن ئۆتكۈزۈلۈپ بېرەمدۇ ياكى ئاتىمۇ، بۇ نامەلۇم. ئەمما بۈگۈن مۇشۇ ھەرىكەتنى باشلاپ بولاپتۇ. شۇڭا پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇر تەشكىلاتلىرى، ئۇيغۇر خەلقى بۇلارنى قۇتۇلدۇرۇۋېلىش بارىسىدا بۇ چاغقىچە داۋام قىلغان دىپلوماتىي تىرىشچانلىقىڭلار تېخىمۇ جىددىي بىر ئىشقا سېلىشىڭلار، تايلاند ھۆكۈمىتى بىلەن ئامېرىكا، ياۋروپا دۆلەتلىرىنى ئالاقىگە ئۆتكۈزۈپ، ئۇلارنى توساپ قېلىش ئۈستىدە تىرىشىش، پۈتۈن خەلقىمىز، خەلق بولۇش سۈپىتىمىز بىلەن پۈتۈن دۇنيادىكى تايلاند كونسۇلخانىسىنىڭ ئالدىدا شۇ قېرىنداشلىرىمىزنى خىتايلارغا ئۆتكۈزۈپ بەرسە بولمايدىغانلىق بارىسىنىڭ ئۆزىدە چوقۇم جىددىي نامايىش تەشكىللەشنىڭ ئۆزى ئىنتايىن زۆرۈر بولدى، ئەزىز قېرىنداشلىرىم. مۇشۇ تايلاندتىكى قېرىنداشلىرىمىزنىڭ تەلىپى بىلەن مەن جىددىي يايىنغا چىقىپ قالدىم. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا پۈتۈن قېرىنداشلىرىمىز، دۇئالىرىڭلار، سەۋەبلىرىڭلار، نامايىشلىرىڭلار، ھەممىسى بىلەن شۇ قېرىنداشلىرىمىزنىڭ قۇتۇلۇشىغا ياردەم بېرىشكە سەل قارىماسلىققا ئاللا تائالا مەندىن تارتىپ ھەممىمىزگە نېسىپ قىلسۇن. ۋەئەلەيكۇم ئەسسالام ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.